ሰላም ከመይ ኣምሲኹም? ይረአ ደሎ ይስማዕ ደሎ ሃየ ሰንበት ምሸት ቀልጢፍኩም ደቂስኩም ኢኹም መስለኒ ሎማዓንቲ መርሓባ ከመይ ኣምሲና ሰንበት ምሸት ከመይ ኣሎ ደሓን ድዩ ቋዕሰይ ደሎ ዮው ሰሞን ኣኽ ከመይ ሰላም ድዩ መርሓባ ጆኒ ቦይ ኣለና ዶ ሎማዓንቲ ከም ናይ በቐዳማይ ኣይነንውሐን ኢና ሓፀር ኣቢልና ኢና ክንገብራ ጆኒ ቦይ ሼር ዶ ክንገብረልካ ስማዕ ተልዩ ንገረኒ ኢኻ እስኪ እቲ ተኣሽሙ ስማዕ ኣሎ ድዩ ከመይ ኣማፒያኖ ደሓን ድዩ ተስፋ ኣለዎ ድዩ እስኪ እዚ እቲ ቀዳማይ ኪክ እዩ በብባርኡ ሰሪዐዮ ማለት እዩ እዚ እቲ ቀዳማይ ኪክ እዩ እዚ እቲ ቀዳማይ ዝብል ዘሎ ድሕሪኡ ቺልኩም እዚ ባዕለይ ዝወስኽ ኩሉ እዩ ትትክም ዝብል ዘሎ እምበር ኣብኡ ኣማፒያኖ ኣብ ብዙሕ ደርፍታት ኣይሰማዕኩን ኔልካ እምበኣር ቅድም ሪትም እንድዩ ዝጅመር ቅድም ሪትም የዳልዮ ዘለኹ ነታ ኣማፒያኖ ዝበልካ ኣይ ቲንክ ንሓፂር ግዜ ድያ ነበርኩ ንእሽተይ ግዜ ክትወስደልና እያ ትመስል ዘላ እዚ ሕጂ ሼከር በሃል እዚ ኣማፒያኖ ከምዚ እዩ ሓቀይ ጆኒ ቦይ እንድሕር ኣለካ ኮንካ እቲ እታ ሪትም ኣዳልያ ኣለኹ እታ ኣማፒያኖ ድሕሪ ፅቡቅ ኣላ ኮይና ንገረኒ ኢኻ ፅቡቅ ተለይ ሓደ ግበር ኢኻ እሞ ክንቅፅል ኢና ሽዑኡ ብሓፂሩ ሲ እቲ ኣሰራርሓ ናይ ደርፊ ከመይ ኢሉ መስርዑ ሓልዩ ከም ዝስራዕ ድሕሪኡ
زيما مستقبرا خاني بايزوي قطمي حساب كتبني خا قديت انت عينت حساب كتب ولا خمزلني كتصحف لي خا جوني ناتك اني را اما بيانو حقي قال حنتي قطم خاني كم زناي قدم اللي غيريو ناب قلم تمليسنا لنا قدم بقلم ينا نصحف نيرنا خمزلو مخ يكون ام موبايل مصحف كجمره كله سب صحفتي كو اي نببن اندي كن ناب قلم تمليس لهم كم بقولكم يتهم زي اللو حج من الوقت دقيسهم زلو صباح صراحه زخون وين تمرت زخون خاني صباح ابز لايف مساعته يريو مالتي ها جوني بوي صبو ان حنا لا خوينا حجي اوريدي تا سرحنا تكانديا قطم خان انت عينت قطم تاتنا لا نزا اما بيانو يحيش تنقرن مش شعو ميلودي خسرح يقدم شعو نت قطم كسوخو اي حدا بحدا ينخستك نقبرن زي قطم جن شمو رسي ايون برزا بزعبا قوال كناما ناي موسوبو ناي بيتسب كستايز بيتسب زخولفو موسوبو نساز قرمكم دس اندابلتني يتحساب وسيديا بقدامي يبزي أصحفلنا حونا عندالي قال لكم خنببولكم يا عينو حالكم مني حصرا بيلي اخبر له ما انتي دحريو شير مغبار كاي تحمويكم سلازي جوني بوي كصبيكا بقى اما بيانو بقى خمتا زبلكا اما بيانو تموي تسريح يالخو كمتني عدا خمصاي افتينه كم تزبلكا خان خامني عدنا قال كرارديو قال مل ነገር كتولى اخفتني بزخونه كنت عينت قطم خسرح الله خمزلو حساب هبني خبزيا صبيكا يا جوني بوي تزي كوين ولا كومنت تقومتو تخلي خاز لايف ستريم اندحر ودي اب كومنت ولا تقومتو تخليها حجي نزي اخ اني انت عين زيما خغبرلالو تبلو تاقطم خنبباي سلازي نتا قطمي سميعكم كمي عين زيما تتغبرلا يمرص كا تمرصمو بتا طلبكم مسرت كندزو وسد غزي يوسد اب حصير غزي الى زلخو سومون دي خوسد ولا قال ازي بعلي كله بايدي سلازخونه امبر درف نمسرح قليل ايكونن بوحدو 5 ور حون وسديو ازي كنتي كتقبرو تخيل نقراب إيد كان حرالو تقطمي تزيما حجي حساب كاباخو موسيدة تقطمن تزيمان تمقنبارن اب إيدي سلازخونه يزقلل مالتي سلازي تقطم خنببلكم حساب شمو يرسي عيزلخو نايمن مخانا حساب بعلو ناتي هذا حساب كبلنا له مسمعه اي هوب ولا كومنت صحفلنا من البات زي لايف حجي بمشات سنبت مشات اتي سلازلخو بزحون زطعمو يمسلني كل سب حازبولو قنت عمر بعا صحايو زمرره قعيات بمتلحي دربنا ورره زعيم كله كوحي زمر صحاين كمسل يترف كتقمطو كتريو زقاصل كبسمرا وصي بقداد احدو سراويت ينيره ابز خدو عدو قدمي حدا دلدل كوفيلا افيتو ابتا تهرافيت كتما بارنتو نموقت زسنف قربت اتونن بتقاي حلفت غوزو تسونون فقركو ايبلون نايقو حسمت امته بهاني نيتايو لبيز تزمته شعاي لستبهالكو تنفاسيك كولالف سعبا مصني كميلخ عرف بخبر تداهي غعزا خليفه مجمر زربا انبب كلها زي تصحفه معروك مستاز سنيو قانا مسمو زلا زاف زي ملخ تغرنيا حقو دقا بلت طموحي كتفلت حقون هبكوا بالكوان فلت دحر ليلا ركب فليمنايو وقعنا عمريو زي ما ابانغلا زسنيو فتصم ودق كلها نجر مفتاو كوينو ورق التاريا ورقي بعدنو تراي قديفني حلوة غزي مس ايمو علي اتقي تغزغيزه صحاي قتر مسا بفقري يزتي بحق اهادو ليتنا مقصعتي مسا مخنا مقرني هوت وتهدرنا قيدني طعمن مرتن مستفرارقني كنمسل وسنكو اب حدا خنقاني اني حتت كوان نساون كمو بعلي يهيدنا فقر حلي غزيو حليفنا يهوت مقرز زلوو بغواهي نزدمدم كم زي تصبخو زي كم تصبخو كم تنبر وقعي مفقار زطلبو حدار مخانيو ناي فقرات معالبو كلتينا دمديمنا صدرا مستحتو عليك تقوصره كابسور مسرتو
ብወገን ክልቴና ቤተሰብ ሓንገዱ መጋርያና ብእጉዱ ንዘይሳሓኑና ኣይመሳሕንትን ኢና ኢሎም ኮለፍዎ ፍቕርና ዓይነይ እናነብዐ በይና ገዲፈያ ስደት ተመርቀፍኩ ልበይ እናተመነያ ግን ሓፂርን ጥዑምን ናይ ክልቴና ዝኽሪ ገና ኣሎ ኣብ ውሽጠይ ከም ፈለግ ይዛሪ እያ ትብል እዚኣ ንጎርዙ ኩናማ ገጠመላ ዝበለና ዝሓውና ይቅርታ ፍሬና መንግስትና ላይቭ ኣትዩ ኣሎ ሲዩሱን ፒስ ኢንተርቴይንመንት ያ ፅቡቅ ግዜ መረፅኩን ማለት እዩ ዘይ ምክትታል ዘምፅእ ሳዕቤልኩ እያ ኣነ ከዓ ታዘላትን ግዜ ክትቀመላ ኢለን ሶ ብዛዕባ እታ ኣማ ፒያኖ ይበለኹ ጆኒ ቦይ እዛ ግጥሚ መን ሓሳብ ከም ዝሃበኒ ይዝክራኒ ግን ኦልሬዲ ተሰሪሓላ እዛ ግጥሚ ብምንታይ ዓይነት ዜማ ክትከውን ከም ዘለዋ ግድን ዜማ ስራሕላ ያ ሳይሞን ሓወይ ዜማ ክሰርሓላ ሕጂ ነዛ ግጥሚ እዚኣ ዝኸውን ዜማ ብምንታይ ብዙሕ ጓይላ ዶ ይሓይሽ ገለ ኣይ ቲንክ ሕጂ ክንዓፅዋ ኣለና እዛ ላይቭ ስትሪሚን ኣይ ቲንክ ኣለዎም በዓል ፍናን በዓል ስልጠነ ገለ ኣለዎም ላይቭ ስትሪሚን ስለዚ ኩሎም ቶም ዓማዊልና ብኦም ዘለዉ ዝኾኑ ስለዚ ኣብ ኮመንት ድሓን ኣቐምጡ ለይኹም ወይ ከዓኒ 15 ሚኒትስ ፀሓፉ ለይ እንታይ ዓይነት ዜማ ይሓይሽ ነዛ ግጥሚ ኣፍታ ኣማ ፒያኖ ከዓ እንታይ ዓይነት ግጥሚ ተእተና ይሓይሽ ጆኒ ቦይ ኦልሬዲ ተጀሚሩ ስለ ዝኾነ ያ ዜማ ክንገብረ ኣለና ሲሞና እንታይ ዓይነት ዜማ እንተኾነ ይሓይሽ ፅሕፍ ኣቡለይ እሞ ቀልጢፍና ክንወፅእ ክንከታተል ንሕና ከዓ እንታይ ደኣ ኦኬ ግን ኣነ ከመይ ሓሲበ ቁሩብ ኩናማ ላንጉጅ ተእተና ኣለኸ ኦኬ ሕጂ እንታይ ኢና ንገብር መሲልካ ጆኒ ሓንቲ እዛ ግጥሚ ንበይና ዜማ ክግበረላ እዩ እታ ኣማ ፒያኖ ከዓኒ ንበይኑ ግጥምን ዜማን ክግበረላ ሕጂ ኣፍታ ኣማ ፒያኖ ገና ቢት ጥራይና ሒዝና ዘለና እታ ኣማ ፒያኖ ኣፍታ ኣማ ፒያኖ ስራሕ ዜማስ እንታይ ዓይነት ግጥሚ ሓሳብ እንታይ ተኣተዎ ደስ ዝብል ተዘይኮነ ባዕለይ ገብሮ እየ እዛ ግጥሚ ግን ሪትም ተመሪፅኩምላ ፅቡቅ ተዘይመሪፅኩምላ ግን ብንዓይ ዝጠዓመትኒ ሪትም ግን ትናትኩም ዝተማሕፀንኩምና ኣኽቢረ መፅእ ኣለኹ ኣማ ፒያኖ ኣዳለያ እየ ኣፍሪካን ዜማ ግበረላ ያ ኣፍሪካን ዜማ ክገብረላ እየ ነዛ ግጥሚ ኣፍሪካን ብዙሕ እንዲ ሕጂ ናይ ኤርትራ ኣፍሪካን እዩ ወላ ናይ ኣልጀርያ ገለ ናይ ቱኒዝ እንታይ ዓይነት ስታይል ከምዚ ኣፍሮቢት ማለት ድዩ ስለዚ ኣማ ፒያኖን ኣፍሮቢትን ክኾናልና ኣለዋ ማለት እዩ ኣፍሮቢት እንድሕር ኮይና ሓደ ግበረለይ ሳይሞን እዛ ላይቭ ቀልጢፍና ክንዓፅዋ ትኸይድ ኣላ ግዜ ይሓልፈና ከየሉ ከዓ ጮማ ዕላላት ኣብ ካልእ ላይቭ ቫቤነ ወዲና ሓደ ጌርካ ኣለካ ሳይሞን ስለዚ እዛ ግጥሚ እዚኣ እዛ ፍቅሪ ናይ ጎርዞ ኩናማ ብሰንኪ ስድራ ቤት ዝተኮልፈሳ ኣፍሮቢት እታ ኣማ ፒያኖ ከዓኒ ግጥሚ ጆኒ እንድሕር መሪፅካ ፅቡቅ ተዘይመሪፅካ ግን ባዕለይ ክገብረላ እየ ማለት እዩ ሰሰና እዩ ስለዚ ምስ ኣዳለነየን ይራኸበና ኣይ ሆፕ ዝመፅእ ዘሎ ሓሙስ ወይ ዝመፅእ ዘሎ ሰንበት ግዴታ ቅልቀል ክብለኩም እየ ኣይ ቲንክ ሓሙስ ናይ ምሸት ክቅልቀለኩም እየ ኣይተርሕቑ ኢኹም ከም በዚ ሰዓት እዚ ብሰዓት 9 በርሊን ገለ ቅልቀል ክብለኩም እየ ሰሰና እዩ ብሩኽ ምሸት ኣሕዋት ተሓጒስኩም ክትኮኑ ተስፋ ገብር ኣብ ኮመንት ይረኸበና ቴንኪዩ ሼር ምግባር ኣይትረስዑ ብሩኽ ምሸት